نماز پڑھݨ۔ کیڑھے ویلے نماز پڑھݨ نا کافی یعنی کہ جالے وغیرہ لڳے ہن۔ ایݙے ݙیکھو تے چھت تے ݙیکھو نا، فوکس کرو تھوڑا جیہا، ݙیکھو غور نال۔ سویر کوں آ ݙٹھے میں سارے مسیت دی چھت اتے جالے وغیرہ۔ اڄ والی عید واسطے میں دکان تے ڳیا کائنی، میں اڄ میں کہنی اللہ دے گھر یعنی کہ مسجد دی صفائی وغیرہ کرݨا ہے، جالے سارے لہہ نہیں آئے۔ اے تلے قالیناں وچھے پئے نے، ساریاں قالیناں کٹھیاں کر ساری مسجد دی صفائی کرݨی ہے۔ اے جالے لہے نہیں آئے، ݙٹھے وے نا، سارے پکھے وغیرہ سارا کجھ مٹی نال وی بھرا کھڑے۔ اڄ مسجد کوں چمکینے ہیں تے تہاکوں ݙکھینے ہیں دیہات دی مسجد۔ اے وی سارے دیہات دی مسجد ہے۔ آپ دے گھر کوں صاف رکھݨے نا، اپݨا حق بݨدے آپاں مسجد کوں وی صاف رکھوں، کیونکہ اپݨا نماز پڑھݨ دا حق ہے، سارا حق ہے آپاں کوں صفائی کرݨ دا۔ اے نہیں کہ سارا کم عورتاں ہی کرن، مرداں دا وی حق ہے، صفائی وچ کوئی شرم نہیں کرݨا چاہیدا۔ ایں واسطے وینا جالے کیتے گھروں وی برش چا نا، بالکل ٹنو ٹن پہلے جالے لینا تہاکوں وی ݙکھینا۔ گھر پہنچ چکا، گھروں اے جالے والا برش چینے۔ ایݙے ݙیکھو نا، سارے گھر جالے والا برش۔ اے والا۔ کیویں جاہ دے کنڈے ہوون۔ اے برش کوں آپاں چا وینے مسجد ہے۔ سارے جالے ہی برش نال آپاں لاوݨے جاہ نال۔ برش ہی سڑ سڳدا ہے، جاہ ہی سڑ سڳدا ہے، کیویں وی بس۔ انہیں کوں چا تے وینا پیا مسجد ہے۔ Few moments later. جالے لاوݨ والا برش تے ہک تلوں لکڑ چا کے ݙیمی، کیونکہ برش ہے نا چھوٹا، ایݙے ݙیکھو، اتے پڄدا نہیں فل۔ ایں واسطے کرے لکڑ چا آیا، ایندے تلوں ایویں کر کے ٻدھیساں۔ اے سارا دیہاتی جگاڑ۔ ایویں کر کے ٻدھیساں ول اتے ݙیکھے کہ اتھ ویسی نا ٻدھیج۔ ول ایویں تلوں پھد دے اتے کریساں، ایویں پہنچ ویسی۔ فی الحال میں برش کوں لکڑ نال ٻدھ گھناں، ول تہاکوں ݙکھینا۔ برش سارا ایݙے ݙیکھو ریڈی تھی چکے۔ اے تیری تو چلنا ہے، چلنا ہے۔ ہݨ ایݙے ݙیکھو کافی آسانی نال اتے پہنچ ڳئے، اُݙے ݙیکھو۔ ݙیہدے پئے وے نا، اے سارے جالے لہے آئے۔ چیک کر، اے تیری تو۔ اے ݙیکھو تھوڑے تھوڑے جالے لاہندے پئے یار۔ جالے وی میں لہا گھناں، جالے لاوݨ کنوں پہلے تلے وی وچھے پئے قالیناں۔ پہلے میں ذرا قالیناں ہی چا گھناں، برش تلے رکھ ݙتے۔ جالے لاوݨ کنوں پہلے نا قالیناں چا گھناں تاکہ قالیناں اتے گند نہ ونڄے۔ میرے کیمرہ ہک کھڑکی نال رکھدا پیا تاکہ تہاکوں سارا سین ݙیکھݨ کوں نظر آوے، کیونکہ کوئی ہے کائے نہ، سارے ڳئے ہوئے سکول، اڄ میں کلھا ولاگ بݨاوݨ والا۔ آ تیری قالین وار کٹھی تھی ڳئی، قالین کٹھی کر گھدی ہے۔ قالین کٹھی کر کے ہݨ ݙوجھی قالین کٹھی کریں۔ تہاݙے سامݨے جادو نال۔ 1، 2، 3۔ چیک کر، ساری قالیناں اکٹھیاں کر تے ویار سامݨے کھڑکی اچ رکھ ݙتے۔ اینڈرائیڈ موبائل اڳوں نہ کھڑکیاں صحیح طریقے نظر نہیں آندیاں۔ اے ݙے قالیناں پئین، ساریاں قالیناں ٹوٹلی اکٹھیاں کر تے رکھ ݙتیاں۔ چیک کر۔ ہݨ بھرا تہاݙا برش چینے، برش چا تے جالے شروع تھینے۔ بسم اللہ۔ کیونکہ جالے لہا گھنوں، جالے نال مچے نحوست۔ آپاں آپ دے گھر کوں تاں صاف رکھدے ہیں، لیکن اللہ دے گھر کوں، مسجد کوں آپاں صاف نہیں کریندے۔ تے ایں واسطے میں کہیا جے آپاں مسجد کوں صاف ہی کریندے ہیں، تے تہاکوں وی میں سمجھینا کیویں آپاں آپ دا گھر صاف رکھدے ہیں نا، اوویں مسجد کوں وی صاف رکھݨا چاہیدا ہے۔ فی الحال ویور میں ایݙو جالے وغیرہ لہا گھناں، ول ملدا۔ میرے ݙیکھ پہلاں تک ݙکھاوا ہی چا۔ اے جالے پہلاں نہیں۔ اے پکھا، پکھے نال ونڄ لڳ ڳئی سوٹی۔ رک، رک، رک۔ ساکوں جالے لہاوݨے۔ اے جالے لہا گھنسوں ول بھاویں توں چلے کھڑا، ول کوئی ٹینشن نہیں کائنی۔ ہاں۔ یار ہک سائیڈ صاف کر گھدی ہے۔ ہک سائیڈ صاف کرݨ توں بعد میں تھوڑے جیہے مکمل ٹوٹلی سارے جالے لہا گھناں، ول میں ملدا تہاکوں تھوڑی دیر بعد۔ Few moments later. کافی ساری چھت دا جالا وغیرہ سارا لہا گھدے۔ ایݙے برش نال سارے چمبڑ ڳئے جالے۔ تے میں کہیا برش نال پہلے جالا وغیرہ سارا صاف ہی توں لہا گھناں نا، کہ برش نال سارا جالا ایݙے تے پوے۔ اے لہا تے تلے ہݨ بھکا ݙتے وینا۔ ہݨ برش تھی ڳیا بالکل ایزی تے اوکے۔ ہݨ کیڑھے ویلے دوبارہ چھت تے مریساں، سارا جالا اکٹھا تھی ویسی برش دے۔ اگر ہݨ برش صاف نہ کراں ول صحیح طریقے نال جالا کینا لاہوے ہا۔ ایں واسطے میں پہلے برش کوں صاف کر گھناں۔ ݙیہدے پئے نا ہݨ برش تھی ڳئے صاف۔ ہݨ ٹنو ٹن جالا لہیسی برش۔ A few moments later. ڄالے وغیرہ سارے لہا ݙن، ڄالے لہاوݨ دے بعد بوکھر میݙے ہتھ ہے، میں پہلے میݙے سائیڈ ہے نا، ݙیہدے پئے وے کیویں سائیڈاں وغیرہ دیواراں ہن، ایویں میں ذرا جھاڑو مارا تاکہ اگر دیواراں نال ڄالا ہووے نا، سارا ڄالا لہہ ونڄے۔ ہݨ ذرا ایں سائیڈ تے مریندے ہیں، ایݙے میݙے سارے سائیڈاں نال ہن ڄالے، ڄالے سارے لہہ ویسن۔ ہے تے ہے ڄالا ݙیکھ نا۔ میں جو کجھ مرضی ہووے، کتنی میں محنت کر گھناں نا، عورتاں صفائی نہیں میں کر سڳدا۔ اے تے چلا۔ اے خوشی محسوس تھیندے کہ بندہ اللہ دے گھر دی صفائی کرے۔ اگر تہاکوں یقین نہیں آندا، تساں ہک واری نا اللہ دے گھر دی صفائی کر تے ݙیکھو۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ اگر تساں یقین منو، مسیت تے بڑی مٹی تے بڑے ڄالے ہن۔ اے شکر ہے ڄالے لہا ڳئے، ڄالے کجھ لہہ ڳئے۔ تے جھاڑو مریندا پیا، مٹی وغیرہ ساری صاف تھی ویسی۔ کیونکہ مسجد کوں ہمیشہ سجا کے رکھݨا چاہیے۔ کتنی پیاری مسیت لڳدی پئی ہے۔ اگر ہووے نا گندگی، اونویں تاں ماشاءاللہ اللہ دا گھر ٻہوں خوبصورت ہوندے۔ اگر گندگی ہووے نا، ول اتنا مزہ کائنا آندا۔ ہݨ مسجد لڳدی پئی خوبصورت ماشاءاللہ۔ ݙیکھو ڄالے وغیرہ سارے لہہ ڳئے، جھاڑو مریندا پیا، تلوں مٹی وغیرہ ساری صاف تھی ویسی۔ بالکل جیویں بندہ کلین شیو نہیں تھیندا، ایویں بالکل سارا کچرا کلین تھی ویسی۔ ول آسی مزہ نماز پڑھݨ وچ۔ ہݨ وی میں صفائی کر ݙینا۔ ڳالھیں ٻہوں تھی ڳئے، ہݨ میں صفائی کر ݙینا۔ A few moments later. Finally ویر صفائی دا کم ختم تھی چکے۔ اوئے ساہ چڑھ ڳیا ویر۔ صفائی کر کر تھک پیا۔ ہݨ تساں چیک کرو نا، میں تہاکوں لک ݙکھینا۔ مسیت کیویں خوبصورت تے چمکدار لڳدی پئی۔ ون، ٹو، تھری، اے گو۔ ہتھ تیری تو، ماشاءاللہ۔ تہاکوں زوم کر تے ݙکھینا، ہݨ فرش چیک کرو، ہک داݨا ہی کائے نہیں مٹی دا۔ اے تیری شلا، شلا۔ ݙیکھو ماشاءاللہ۔ ہݨ مسجد صاف ستھری تھی ڳئی، کیویں پیاری تے اچھی لڳدی پئی۔ او ویلے ویر اتے کھڑائن ڄالے۔ تہاکوں پتہ ہے بھرا تہاکوں گندگی پسند کائنی۔ اتے مسجد اتے سارے چھت تے سارے ڄالے ہی ڄالے ہن۔ ایں واسطے میں آکھیا اڄ میں تیاری کر تے ڄالے لہینا۔ اتے ݙیکھو ڄالے ہی سارے لہہ ڳئے ہن، تلوں سارا کیڑھا فرش ہے، مٹی نال بھرا پیا ہے۔ بالکل کلین کر ݙتے، بالکل صاف تے چمکدار ہے۔ ایݙے ݙیکھو مٹی کائنی نا، ݙیکھ اتنی معلوم نہیں تھیندی ہے مٹی کوں۔ بالکل کلین تھی چکے فرش۔ ہݨ مٹی کائنی، میں خود ہی فرش دے اتے ٻیٹھا۔ تھی ڳئے صاف۔ ہݨ میݙے دل کوں سکون آ ڳیا یار۔ ہݨ کوئی ٹینشن کائنی۔ ہݨ بس میں تاں جادو نال چٹکی وڄا تے آل ٹو آل قالیناں وچھا ݙینا۔ ون، ٹو، تھری، اے گو۔ چیک کرو یار۔ بھرا تہاݙے نے سارے کجھ جادو نال سیٹ کر ݙتے۔ اے چیک کرو، چیک کرو۔ ویسے بھرا تیرا جادوگر ہے، اے ڳالھ منݨی پوسی۔ فائنلی ویر سارا صفائی دا کم ختم تھی ڳئے۔ ہݨ بس برش چا تے گھر ویندے ہیں۔ A few moments later. گھم گھما تے پہنچ چکا گھر، ابھی برش کوں یاد یاد رکھدے کتھوں آپاں چا تے ڳئے ہاسے۔ اے تیری برش رکھے دیا آپ دی جا۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے، جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ نہیں کرݨا تاں تہاݙی مرضی، اوویں میں تاں کر چھوڑ، تھیندا کجھ نہیں۔ اے ویڈیو بݨاوݨ دا میرا تہاݙے کیتے اہم پیغام پتہ وی کیا ہے؟ اللہ دے گھر کوں ہمیشہ صاف ستھرا تے چمکا تے رکھا کرو، کیونکہ مسجد ہی اپݨا گھر ہے، اے ہی کہ میں ٻیٹھا، اے ہی ہے سمجھ کے اپݨا گھر ہے۔ مسجد کوں چمکا تے رکھا کرو۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ ہݨ ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔